Bismillahirrahmanirrahim. Eleyh. Kitaba dixwînin Şerha Manzuma Beyqûniyê. Me Beyqûniye xwend. Kurmancî em şerha wê ji kurmancî dixwînin. Daha önce bunun Türkçesi var. Yani aynı bu şerhin Türkçesi kayıtlıdır. Türkçeden dinlemek isteyen o da dinleyebilir. O ê ku bixwazin kurmancî, kurmancî karin vêya teqîb bikin. Tamam. Mela Eyüp, Mela Muhammed Firqan û Mela Ahmed. Tamam. Me Beyqûniyê ji hev re xwend. İnşallah me şerhê ji hev re em nemirin, em ê qedînin ku em birin. Rehma Xwedê li me be. Şerh el-Manzûmet el-Beyqûniye fi Mustaleh el-Hadîth. Şerha Manzûma Beyqûnî di heqê yani ilmê istilaha hedîsê yani usul hedîs ku jê dibêjin meşhûrê bi usul hedîsê ulûm hedîsê ji vîya re dibêjin. Ne were yani ê ku baliyê dîrayeta hedîsê daxwaza ne riwayetê. Geç riwayet jî di vîya de heye yani ne baliyê metnê ye ne metn e. Vîya eleqa wî metnê jî heye. Lê metn dibe şaz be, metn dibe eletlî be. Ne were ne ji wî terefî ez dibêjim. Ji terefê ku yani te dî yani men metnê hedîsê bixwîne û fêm bike ne ew e. Tamam yani daha fazla usul e, usul. Usul hadisi. الناظم عمر بن محمد بن فتوح البيقوني الدمشقي الشافعي. Yê ku Beyqûniyê çêkiriye, ji xwe me berê jî gotibû, Umer kurê Muhammed kurê Fetûh Beyqûnî Dimeşqî û Şafiî el-Muteweffa se bîn seksan, 1080 de wefat kir rahimehullahu teala. Cem'u ve tertîb Abdullah Siraceddîn. Ca ê ku vê şerhê li ser Beyqûniyê çêkiriye Abdullah Siraceddîn e. Mektebetu Daril Felah. Yani ewa wan jî yani ewa wan wurê li metbaa wan. Bismillahirrahmanirrahim. Me wê bixwînin ka gotiye çi ya be. Eyyuhel qari'ul kerîm. Her cem we. Eyyuhel qari'ul kerîm. Ka gotiye ew kofîkî yaz kiriye de. Qederên qederên zabin em ê bixwînin. Gotî eyyuhel qari'ul kerîm. Yani ey xwendayê hêja. İqra suretel Fatiheti kullema qara'te fi kitabin min kutubi. Te çiqa kitabkî bixwend Fatihê jî bixwîne. Wehdî thewabaha ilel ellame eşşehîr vel arifil kebîr û xêra wê hediye bike bal wî alimê mezin ê meşhûr ew ê arif yani arif billah yani alana ew ê yani tabîrekî tesewufî ye. Ew ê mezin hamil liwail huccetî bil kitabî ve sunne ê ku hilgirtiye sancaqa yani bayraqa huccetê ala huccetê kitab û sunnetê. El müfessir vel muhaddis ê ku hem tefsîrçî ye yani hem tefsîrê da mezin e hem hadîsê da ca bil esanîdil muttasile muhaddis jî isnadê de hadîsê da isnad hene ew jî isnadê muttasilin an kibaril muhaddisîn ji ew ji muhaddisê mezin fi Heleb ve Dimeşq vel Mexrib ve geyriha min min el bilad el İslamiye. Were ne? Helebê da, Heleb Suriye, Dimeşq ew jî Suriye zaten. Û Mexrib Fas, terefê Fasê ye. Û xeyrî wan ji biladê İslamî. İca muhaddisê bi esanîdê muttasile bi icazatîn aliyetil esanî. Yani icazî wî jî isnadê wan alî ne tê û isnada alî heye, isnada nazil heye. Yani isnadê wî alî ne yani ê ku mesela xeyrî wî bi deh heba digije wan ew mesela pênc heba digije wan. Bi icazat بإجازات عالية الأسانيد محفوظة عندي أو إجازي وجد بالجمن هنا أو كيا سيدي وشيخ علامة مزين كيا كو فجر فاتح بخوين كيا سيدي وشيخي مزني منه وشيخي منه سيداي منه والدي الكريم بابي منه بقيمة الشيخ محمد نجيب سراج الدين الحسيني الشيخ محمد نجيب سراج الدين الحسيني فيا عبد الله سراج الدين فيا محمد نجيب يعني بيجي محمد نجيب رخوي بابي مرخوي تمام. رحمه الله تعالى خدا رحمه خليبك وجزاه عن المسلمين خيرا. جبر مسلمان و خدا خيري بديكي لأنه هو السميع العليم. شو خدای تعالى ابن بيزة إذا خدای. آمين. رب العالمين رحمه خليبك وقتك مساعدة ونجرى فاتحة خوين ميدا قوتي غيرهم فاتحة خوين. تمام. بسم الله الرحمن الرحيم. بناضي خدا ام بيتكن. شرح المنظومة البيقونية في مصطلح الحديث سعين ورقوتية الناظم سع عمر بن فتوح. تكرار فقه. ها؟ انتهى تكرار انتهى. خلاصة تساقوا المتوفى 1080 جمع تتي عبد سراج الدين يطلب من من مكتبة دار الفلاح حلب جولي جولي تخص. تمام. حقوق الطبع محفوظة المؤلف يعني بجركس شغل حقي حقي منه. تمام مؤلف يعني بيوي جركس طبع ما بعناك 2009 ميلادي ve çaqayı demek hatiye طبع kirin 1430 1430 هجری. Bismillahirrahmanirrahim artık em dest pê dikin. Ne were? Elhamdülillahi Rabbil alemin. Hemd Xweda ra be ku Rabbê alemê ye. Ve salatu ve selam. Salat yani nuzula rehmetê. Wextê me ji Rabbê alemê dixwaze salat rehmetê hûn zanin. Ve selam emîntiya ji mekariha. Emîntiya ji nebaşiya. Ela seyyidina ser mezinê me be ku ew jî kî ye? Muhammedin sallallahu teala aleyhi ve sellem ku ew jî xatemin nebiyîn. Sona pêxember e. Xatem çi ye? Xatem, xatim. Ana viya çi ye? Viya xatem e xatim e. Xatim sera gusîl e, xatim se? Ya pê Resula Resula gusîl ya pêxember e. Qe Resula ji pêxember re kêmtir e. Xatim, wan xatim divî sera ê paşî, ê axirê wan, xatim jî divê gusîl. Ê tu mer kare bêje Resula gusîl e. Ebu Talib warê behre dike wele. Ebu Talibê şehîd divê yanî dibe xatem nebiyîn kes warê mane nekiriye. Welakin Resulullahî ve xatem nebiyîn ayetê vê ya. Hiç müfessirê ehlê sünnetê kes mana gusîl mane nekiriye. Gotine ya xatem ji xwe qiraetekî xatîm e îsm fail e. Yani ê ku yextum nebiyîn ê sona pêxember aniye ji xwe soran li wir tune ya jî ku xatem e qiraetê meşhûr esas xatem e. Ji wextê xatem e jî kes negotiye gusîl e gotina ma yuxtemu bihî şey'un dîsa. Yani îsm û alet e. İsm û aletê gore heye? Heye, wê heye. Tamam, qey îsm û alet tev ne mîftah in. Tamam, yani îsm û ew weznekî ye. Wezna pir e. Weznekî wê jî xwe ev. Ma yuxtemu bihî şey'un ev jî îsm û alet. Fêm dikin? Yani xulase ev ev e. Xwe hewê jê heye, hewê jê tune. Tamam. Yani ew tal tenê hemd ke ser gustîlkê ew ê şerha ew ê da. Haşiya Suyutî da. Ew jî lê îhtiras dikin û ne uygun e. Yani dibêjî xatir yani gustîlka pêxembera ye. Gustîlka pêxembera yani gustîlk ji însan re gustîlk derya wê jî însan kêmtir e. Yani ne layîqê cenabê Resûlullah sallallahu aleyhi ve sellem ku tu bêjî gustîlka pêxember e. Ew dibêje ne ew ne bi mana ku jî kêm ji wan dikire. Ew bi mana yani dibê yani susa wan e. Ama te got gustîlk yani sus bi gustîlkê tu bêjî susa ayrî ye. Tu bêjî tu bê ama sus jî wan e ya esas. Tu bêjî susa wan e xweşikaya wan e. Dîsa sus xweyê xwe kêmtir e. Ji wî qasî kes mufessira vê ayetê heml nekiriye ser ew ê. Yani mufessirê ehlê sunet kes heml nekiriye ser gustîlkê. Ê ku qîraetê xatem jî gotina ma yuxtemu bihî şey'u yani îsmu aletê. Ê we sûtiyê nexwendiye. Ê vê sûtiyê de. Eş kesî de we nexwend. Ve ala alihi ve sahbihi ecmaîn wer hasil ne cîwê vira te hema me got. Û salat û selam ser alî wî be yanî ser alê Resulullah sallallahu aleyhi ve sellem. Meqamê duayê da gotina al te dikî gotina müminê Benî Haşim Benî Muttalib. Esas ya İmamê Şafii meqamê zekatê de hemil kê û meşhûr bûye. Haluk meqam bûya xwestiye. Domadan al yanî etbaî wî. Yani meqamê duayê de eger teqî tune be. Mesela de got ala alîl muttaqîn man etbaî wî ehlê teqwayê. He, de got ala alihi mutlaq ko tamam etbaî. Ê sahbihi esas mesela ku teata sahbê bi serî dixwazî sankî ehlê beyta wî daha ew dibe. Ama di meqamê duayê de gotina hemla ser ew ê ew te wê çayê weke sahb bi etfa xasê bi ser amê. Çünkü al sahabî jî kem bin sahabî ji bo ku önemlî ne özellikle zikr dikî. Tamam. Ecmaîn wer hasil ser vêya gelek ew dikin. Yani meşhûr werê dibêjin. Dibên meqamê duayê da wextê teqî tune be, tişkî qeyd bike tune be, am çêtir e. Çünkü dua çiqa am be, ew qas baş e. Loma mesela Sûtî li Elfiyê îhtiras dikin. Wallahu yaqdi bi hibatin wafile li ve lehu fi derecatil axiret. Dibêj xwe ji min û ew re. Ji min û ji İbn Mu't re. Dibê dibê esl duayê de am e. Yani gere gota Wallahu yaqdi bir rida ve rehme li ve lehu ve li cemî'il umme. Baş ew bû. Yani hem de mesela xal xas diye bi axiretê. Esl duayê de Rabbena atina fi dunya hasenet fil axireti hasenet. Biraz kirine. Fêm dikin? Yani meqamê duayê temîmê dixwaze. Ama yek bêje wala meqa li vir gora siyaqê a sankî ehlê beytê çünkü pişa wê jî gotiye sahabî. Ê wê çay tabi'in man mesele. Ê dinê man hewere dua nabe am. Dîsa me hemla ser amî herhalde daha çêtir e. Ecmaîn zaten tek. Ve ba'd. Piştê hemdê û salat û selamê feqet cema'tu fi hadel kitab top kiriye. Di vê kitabê da deng wextê qeyd dike cana wa xiş xiş jê tên saçma. Wê diyanet wê bilgisayar ki deme me tê qeyd. Ne gune herhalde ne? Ji bo fetwayê bide peyam ferata kullanmış ki herhalde tişt nabe. Em ê pirsin. Em ê fetwayê pirsin. Bêç. Feqet cema'tu fi hadel kitab top kiriye di vê kitabê da meştehere minel ulumil hadîsiye. Ê meşhûr ji ulumê hadîsî ne tev. Ê meşhûr. Û ma ihtacû ileyh gere i'rab nekin. Gere i'rab nekin, gere mesele insanê ku erebî bixweyne, gere li ser îbare temrîdê bike. Gere temrîn, temrîn yanî gerekî aliştirma dibêjin ya. Viya ji bo te îbare i'rab kirî ve tişê de nayê. Tişê de nayê meriv nikare ew jî bike yanî meriv nikare mesele wiha bide bîranîn ji feqîra. Yani ger tişî ew be ji bo ku min ew i'rab kirî. Ji ew re yaz, ji ereba re yaz. Ama ihtacı ji Ereb soruna wan tune zaten çiyekî ew bûn ji xwe zaten ew ê xwe rast kirin zimanê xwe ji xwe rast xwe. وما يحتاج إليه من المباحث والقواعد الإصلاحية أو يعني جمعت في هذا الكتاب ما اشتهر وما ما يحتاج إليه. أو مشهور علوم حديثي وإيه محتاج بالي بهاي جو بحثا وش قاعدة اصطلاحية. يعني نوري يعني شخونو قاعدة اصطلاحية. قاصدا بذلك tabi gayem via çiye yani ev cem'a min halkuni min قاصدا بذلك قصد بيا تيسير السبيل للطالب المبتدئ بالتحصيل. نوري رحت كرن يعني سهل كرن الري طالبي كنو دست تحصيلات يعني طالبي نو يعني في حديث يعني اف او اف مرحله او اي كنو دست بيتك. راجي من الله تعالى اميدكم خدا ان يلهمني الصواب. جمله الهام بك راستي بدا كرن. باوي قلبي من بدكني الهام او الهام كم باوي قلبي من ويا بدكرن وان يضاعف لي الثواب. وجمره خيرا من قد قد بك. يعني چقدر نیتم باش به او في وقتی مثلا نیتکی باش بدكرن او خيرا مشي تازي. وقد ربطت تلك الأبحاث والمطالب الاصطلاحية. گرێ دایە van خۆنیە و van tiştê اصطلاحي van tiştê اصطلاحي kumaniye گرێ دایە بچ va بمتن المنظومة البيقونية. بوي va گرێ دایە متن منظومة بيقوني چماش بوي va گرێ دا بصورة حفظها. چونکی ازبرکردنەوەی حتى وجودة نظمها ولفظها. هم نظماوي خشكة وهم لفظاوي تلفظاوي يعني بحراوي خشكة. نوري وياج لفظي يعني عبارة يعني عبارة سهلانية. ولم أتناول في كتابي هذا إلا الأصول المهمة التي يحتاجها طالب علم التحديث. من بدست نقصتيه يعني من نقلت دستي خو في كتاب خدا إلا مچی گرتیه دستی خو يعني من بنانية في كتاب خدا ancak أصول مهم إيكو يحتاجها طالب علم التحديث. الطالب علم التحديث يكون محتاج التحديث يعني إيكوش خلق حديثات بيجي. يعني علم الحديث بو daha أو يعني أساس daha يعني فياج بوكو daha bağlı أوي أصوله هو علم الحديث. أو قالوا كتب الحديث ياجي كتب الحديث بخوينه çünkü سنة راسي سنة و بيجي كاف سنة هاني صحيحة كان صحيحة كحسنة كشاذة كمعلة إيوانا أو بفهم بو المقدمة مهان يا مبيل ها مقدمة كتابوية مقدمة شرحية وزاتن حطها بكذاوية حطها بيجي متني. مقدمة باشا مقدمة زنجينة يعني باش توكلية وهي تشتمل مقدمة ويجي ومقدمة ويجي أو سيدا سري أوي سري نسيدا سيدا مقدمة كي باش ياس كلية وهي أخوان أم بيشنا سري أوي إن شاء الله مي دوام كن زوبيدا مقدان ديام أواوي يعني بدأ بازه درسه مقدمة كي باشا سيدا daha توكلية. وهي تشتمل على فصل المقدمة فصل لذا هنا يعني شامل ست فصلتين فصل خدا دقري دي أو دبلومة تمام. الأول فصل أول في بيان علم الحديث أو بيان علمي حديث والثاني في بيان بعض الكلمات المصطلح عليها في هذا الفن. الحق بيان هنكي كلمة كيستاسر وانتكن في عدة يعني مثلا حديث شيء أثر شيء نوري مثلا متن شيء سند شيء فانا بني سلاح نوري سرفانا شوف فانا حدوش بر لازم يعني علمي حديثي شو ذات تعريفه بيكرين وفان كلمات من نظامت مرتسا مثال من الحديث. الفصل الأول في بيان علم الحديث وحق بيان ذلك. علم الحديث نوعان علم خاص بالرواية وعلم خاص بالدراية. من تحال بها أحوال ما سند. ريه. علم الحديث خاص بروايته هي علم الحديث خاص بدرايته. رواية آنينا مثلا متني ذكر كنا سندي ودراية شيء جا أول سربانا. Yani şoğla servana. Devam yani daha baliye ewe daha baliye çaba ewe çaba kaviyat mesela çte kaskir. Zaten ona tarifi beşe. Tamam. علم الحديث رواية هو علم يشتمل على أقوال النبي صلى الله عليه وسلم وأفعاله وأوصافه وتقريراته وروايتها وضبطها وتحرير ألفاظها. تعريفه إيه؟ علم يشتمل على أقوال النبي صلى الله عليه وسلم. شامل سر بوتني پیغمبر متي عليه الصلاة والسلام وأفعال رسول الله كرنيوي وأوصافه أوصافي وصفي وصفي يعني رسول الله صلى الله عليه وسلم مثلا كنا لو قامتك معتدل بو لطيف نكرتو دريج وندام ضعيف كبيجي انت يزبك تزبني بياك الخير ايه نكرتو دريج وندام ضعيف مدوب بوجه رهين انوري بيتشي برحصل وصف الرسول صلى الله عليه وسلم باش بيجي سيدنا ملخري وتقريراتي بي يعني اوصافي اصلا چه خلقي چه خلقي ها چه خلقي چه خلقي خلقي وقفه يعني انه قامته معتدل به وخلقي جي اخلاقي اخلاقي الرسول صلى الله عليه وسلم وتقريراته اوناي رسول الله. يعني تشيكو او كريه يعني اريكيه يعني او نقاشناكي ورواياتي ورواياتها فانا وبضبطها ضبطها فانا. نوري يعني محافظة وان يا أزبك كناوان يعني روايات يعني وقت روايات كده تطبيقي وقت أزبري بقرت جورا أزبري تطبيقي وقت بيازي بقرت جورا يازي تطبيقي وتحليل الألفاظ وتحليل الألفاظ وان في علم الحديث رواية أث. نوري موضوعه موضوع هذا العلم هو ذات النبي صلى الله عليه وسلم من حيث أقواله وأفعاله وتقريراته وصفاته صلى الله عليه وسلم. ذات رسول موضوع هالعلمكي نافي علي هو نابجي ننوباري موضوع مبدئي هالعلمكي نافي علي عنده ثناء وشكران يجبو خالق رحماني فصحة دا لسان لسان دا إنسان. والتابعي نجم صاحب رواجه بيكي شوية كل جا وكيش قرآن خلاص من لازم السواد چرناس بید. وحتى جامعة خن فانا ازبر بوم فانا تخن. تكرار تكر مفارش تكرار تكر. عقيدة إيمانش تكرار تكر. كم في إسلام بينج. في إسلام يكو كمان جيب. موضوع في علمي ذات رسول الله صلى الله عليه وسلم. أما حسيت أقوال رسول الله صلى الله عليه وسلم أفعالي وتقريراتي وصفاتي بي. ما قلتش خلقي خلقي صلى الله عليه وسلم. فائدته فائدة في علمي چیه؟ العصمة عن الخطأ في نقل أقوال النبي صلى الله عليه وسلم وأفعاله وتقريراته وصفاته. محافظة خطأ نقل قوتني رسول الله صلى الله عليه وسلم دا گرینی ویدا تقریری ویدا وصفی ویدا. شوف معرفة خوش خطأ محافظة معرفة أنا زام به معرفة خوش خطأ محافظة به مقصود روايتك صحيحة به معرفة رواية صحيحة روايتك ضعيفة معرفة ضعيفة. غايته غايته في علم شيء الفوز في السعادة في بالسعادة في الدارين. تمام. إيه. شو فضل هذا العلم هو أنه من أشرف العلوم. فضلته ناوي ها غاياوي يعني قازانجا ببختواري دنيا وآخرته. ما الدنيا ده في بختوار به إيه مسعود به وداخرته تاش. نوري شو شو أي ورا يعني غاية ديني حق صاخورين ديني حق الدنيا ده جويت دين يعني إنسان بمسعود به وداخرته تاش. ها وان حياتك وأنا هنا موجود وان حياتك وجدين دورن نحيات نحيات إنسان بير حاجة نابن فتخابين حتى نكي أوجب مسألة أو شهوية حيواني كتزيروي دايه يعني وقت جنجتي أو كار مسألة بتشناخ بتخابين بشي كوياجي تشيجا جا أو دبن بسخولجي وان خراد بن إيه بخون تهارتكن إيه أو دبن خراد بن يعني أو شو تقبل عالم إنسان مادة وج معنى شكل يعني هم جسده هم روحه. يعني قدار روح معنوياته. معنويات شي چقا حق به هو قاس إنسان محافظت که قاس أو دبه. وقاس بختوار به وقتی چقا یانش به بیله وقتی علاقه معنويته هم انسان که محافظت که. اما طبعا چقا راس به هو قاس انسان به دازده مسعود. فضل هذا العلم هنا أنه من أشرف العلم. ثم لأنه تعرف به كيفية اتباع النبي صلى الله عليه وسلم الذي أمرنا الله باتباعه في قوله تعالى واتبعوه لعلكم تهتدون. نوري چونكي فيات ناس شكل تابعون رسول الله كيفيته يعني مري چا تابع رسول الله فيات ناس كرن أو اتباع رسول الله فرب العالمين أمر كده بو اتباعي تقول ناخذها قلت اتبعوا تابعوا بفن لعلكم تهتدون. جيبوكون هداية في كل عالم جيبوا تعليل بقى ما بيجن. Ji bo ku hidayet. Wextê ku em bêjin leale yani normaldan leale terecî be yani umulur ki hidayete eresiniz. Yani ji bo dibe ku pê hidayet din. Esas talîl vir xweştir e. Leale tetê tê simarkin gelek tê simarkin. لعله إذا إلى فرعون طغى فقول له قولا لينا لعله يتذكر ويخشى يعني لأنه دوز تعليل. وقوله تعالى قل إن كنتم تحبون الله بيجي أي محمد صلى الله عليه وسلم أجاوب خدا حسكت بيت أخرى بيجي فاتبعوني تابعين فن يحببكم الله يعني جي طب أخرى بيجي ويجي وقت بري تابعين فن أمتوينه تابعين فن أو خدا جو حسب جواب أم دي دام إن تتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم وعطفه ويقول وجه عفوك والله غفور رحيم رب العالمين پر عفوكاره وبر رحمة. لو سيدي هلا بريفي أنا ملا ما صعيبك كده. ومن أجل هذا جبوبيا كان للمحدثين الفضل الأكبر. تمام أم تعقيب ما بعد يا وان حجر مجدي كسري وان دا حرف عطفتين حرف في ابتداء. أو تعلقين ما بعدين. يعني يا بتشكي ما بعدين رأي تعلقين بينه. مثلا كان للمحدثين الفضل الأكبر جبوتشي من أجل هذا. تمام وتعقيب قدم سري. تمام. خلاصش بحد صرف يعني فضل أكبر جبو فيش بو كتبي عوا يعني قونياوي رسول الله صلى الله عليه وسلم جمع فضل أكبر جوان رشيش شو أوجي برسول الله مشغول. ها والأجر الأوفر خير أنفر كما ورد في حديث الذي رواه الإمام الشافعي والبيهقي شو خاطية دوي حدث الإمام الشافعي والبيهقي رواية بيهقي تابعي مذهب إمامي شافعي وزان وشعب الإيمان كتابه مشهورة ودبيجن لكل دبين منتا شافعي سر هر شافعي هي إلى بيهقي منتا وش شافعي مش أتباع شافعية بين شما çünkü ek pır mezhebi bir خبتية إمام بيهقية مذهب أو في تدليل كديو سري شغل يا سري شغل. عن ابن مسعود رضي الله تعالى عنه أنه قال طب وان روايات كديه ابن مسعود قوتيه رسول الله صلى الله عليه وسلم قوتيه نذر الله امرأ سمع مقالتي فحفظها ووعاها وأداها فرب حامل فقه إلى من هو أفقه منه. نذر الله امرأ خشك بك خداوي شخصي يعني إخبار لفظ إنشاء معنى. يعني فيها دعاء نوري يعني تبادل دعاء ملك رحم كسر أويش حم كسر إخباري شما تبادل دعاء رد يعني مقام ويد خدای تعالى خشك بك وي شخصي كو قوتنام ساكي حتسيب ساكي قلت رسول حتسيبينه وأزبر كليه ومحافظة أو كفهم كليه وعي فهم كلنا أنا وانش فهم كليه وأداه وضايع خلقيشي جمعتنا نماية يعني معناه لازمي نماية سري متعدية ضايع خلقيشي أداء كليه بالخلقي شما جا أداء ما أداء لي يجيبو شي فرب حامل فقه إلى من هو أفقه منه. قالك حامل فقه هنا الدنيا إيش خزاناتر. وقت مثلا حديثي أو تكتب ورا خجي فهم كما يك هي عالبة وقت بيحسي فهم بك قالك تشاجي تمام. الميزة يعني أو بس صادر في دعاء رسول الله كان المحدثين الفضل الأكبر والأجر الأوفر بس زيده نوري. وروى أبو داود الترمذي بلفظ نذر الله امرأ سمع منا شيئا أو في لفظي. بل يعني معناه يك كما بلفظك آيري خدای تعالى خوشك بك شخصك كجمع صعب تشتكي فبلغه تبليغ بك كما سمع شوكو ساكنه فرب مبلغ أو عام سامع قالك إيش ورا تبليغ تاتيه كرن جي إيك ساعتك دها أنضجتي ترى دها زانات ترى دها جي فهمتك دها دك فايدة اللي بتقولني. قال الترمذي حسن صحيح قلت يا حسنة حسنة وصحيحة تمام. وبيست يا وأنا بيجي نمر في حفرة نمر في دوام بكن ضوي ضوي بيجي في إصلاح الترمذية قلت يا حسن وصحيح. يا الترمذي حقي ويدا تشتكي نقول يعني بل يمرنا نورمال فيربيجن تمام. حقي ويدا تشتكي نقول يعني نقول يعني بتش قصد كده عالم اش قلت يعني محدثة حدي اصولجيا جو قلت نيوي چند حب أوا درخستنه چند هم معنا درخستنه یک جوي معنا وان قلتنا اگر كد سند به اما الوي حدثه ميزات من حساك الترمذي قلت يا حسن وصحيح بدي سند به يعني بين حسن وصحيح وكا حرف عطفيش بلا يعني بسندك حسنة بسندك صحيحة وقت التك سند به أما بيجن وك حرف وك أو لأحد الشيئين هي يعني حسن أو صحيح. يعني تقول هنك عالمة حسنة تقول هنك عالمة صحيحة. Yani yek ew ê ê ku wa serê sekin ser viya bêtir sekin. Hinkî ez gotiye hesen ji xwe mana ew e yani hesen e di gora usûl hedîsê û sehîh e yani sehîh jî mana ew e mana lugawî yani hesenekî ew e saxlem e. Wê çaxê zaten ew tune wê çaxê çelişkî tune heta ku em tewîl dikin. Tamam. Hinkî hesenê hedîsê mana lugawî sehîh were tabii me goya ama a ku galib dibêjin a mewul got. Yani dibe em mêzekin ku du sened be em bêjin yani sah hasenun bi'tibari senedin ve sahihun bi'tibari senedin. Waqtê ku sened kî be hasenun ew sahih. Yani ya hasen ya sahih gora hinkî alima. Hasene gora hinkî alima sahih. Tamam. He? İş xondik nema. Bazı bigirin. قال العلامة القسطلاني ودريج بيه علامة قوتية قسطلاني. قسطلاني شارحكي شارح بخارية نوري. ها؟ درسين الشهادة الصغير. إرشاد الساري. دواي إرشاد الساري. سير بيجي ها؟ سير ولا سير. قسطلاني. يقول كيف هم شارحكي بخارية. بخارية إرشاد الساري في شرح صحيح البخاري. أو هي و عمدة القاري هي أو هي. بيجي وأنا نافي بيران دابو. علي علي قارية عمدة القاري. عايزين رودي سيدي. إيه. فالحصول ليه مزاكن. تمام. عمدة القاري في شرح صحيح البخاري. عينية يا علي قارية. مش عارف خالص. ليه مزاكن. قلت يا قصلني والمعنى خصه الله تعالى بالبهجة والسرور. يعني ماذا معنى أو ما قلنا ترى الله ما قوم خدای خوش بکه. يعني خدای خاص بکه خوشگاهی و بكيف خوشية. يعني خوشي بكه خوشبونا هم مادي هم معنوي. لأنه سعى في نظارة العلم تجسد شيء أو سعي كديه يعني شغل کار کریه جبو که علم پیش بخه. نظرات علمی يعني علم پیش و علم خوشك بك يعني پیش بخه. وتجدا سنة نو بك فجازاه النبي صلى الله عليه وسلم في دعائه إلى رسول الله karşılık dahi. دعاء خدا له جوي شخصي را بمناسب حاله من المعاملات. شيء مناسب حاله يجب بعض مالك أو خشبونا حديثي شغله خدا شيء دماغ خشب. وروى الطبراني في المعجم الأوسط. الطبراني سي أو هنا سي معجم هنا كبير أوسط وصغير. تمام. جوي وقت يكون مطلق بيجن أساس معجم الكبيرة. وقت يكون مطلق به جرك بيجن صغير بجرك بيجن كان في المعجم الصغير يا في المعجم الأوسط. يعني سلوان وريه إيك وري فلان مش لك أو يانشتك. يعني وقت مطلق به وقت يكون قال الطبراني في المعجم معجم الكبيرة ذاته. وقت يكون قصتاوي نأوبة جرك سي معجم يعني معجم ثلاثة. رواه الطبراني دي في المعجم الأوسط. بيكم معجم تشيه وأنا بيجني معجم هنا مسند هنا نوري أجزاء هنا إيوانا أو تعبير أو جاتن أو تي وإنتي اصطلاحي حدثاني إيوانا مثلا معجم كتاب الورا أو سند الشيخ أخوي أسكرني مستند ورا سند صحابي هاتنه. جا هنگی گورا حرفی هجای أو کرنه ترتیب کنه. هنگیش گورا مثلا گوتنه أول من آمنه. مثلا أبو بكر أول حسيب جمع كرنه. دوي مثلا أم بيج عائشة أم بيج عليا إيه علي جمع كرنه. أوري يعني ترتيب أنا مخالفته أما أنا غالب كنا سر ترتيب حروف هجاي. شو دار حتى. تمام. يعني مثلا مسند إيه حديث هر يكي جيك ده توكين هر صحابي كي جيتون. معجم جا ده باس بازا شيخ خو إيه بعض شيخ. عن ابن عباس وروى الطبراني في المعجم الأوسط عن ابن عباس رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم اللهم ارحم خلفائي. رسول قلت يا ربي ترحمي الخليفين بكي. قلنا يا رسول الله ومن خلفاؤك؟ كما سؤال كما قال خليفتك يا رسول الله. يا رسول الله صلى الله عليه وسلم قال الذين يروون أحاديثي ويعلمونها الناس. وأنا حسيم روايتكن وحسيم علمين إنسانا يعني هني إنساناتكن. فهمت كن؟ أولا أولد في كتابة الرامة هرمسي في المحدث الفاصل. ولذلك جبوا في قاسي كان السلف يلقبون المحدث المطلع بأمير المؤمنين. جبوا في مناسبته سلف. Leqeba muheddisê ku wa muttelî bûna yanî wa di hedîsê de pêş de çûbûna leqeba wî dadanîn Emîrul Mumînîn digotin Emîrul Mumînîn yanî ku xelîfê Resûlullah ye sallallahu aleyhi ve sellem. Ê xelîfê Resûlullah Emîrul Mumînîn e. Li'ennehu xelîfetun an Resûlullah sallallahu aleyhi ve sellem yubellîgu anhu. Çimkî digotin viya xelîfê Resûlullah ye teblîğê ji pê Resûlullah dikeve ê Resûlullah çawa Emîrul Mumînîn evî jî Emîrul Mumînîn. Ve rewa Ebû Dawud ve İbn Mace tamam. An Abdullah bin Amr radıyallahu anhuma Abdullah bin Amr bin As. Nebi Abdullah bin Ömer heye, Abdullah bin Amr heye. Enne Resulullah sallallahu aleyhi ve sellem kal, goti Resulullah goti el ilmu thelâthetun. İlim sêne. Ve ma siwa zâlike fehuve fadlun. Ê zêdî vî fadl e. Yani tiştekî bivej dibe, nebej dibe. Ne ku fadl e yani kêrê tişkî nayê. İlm, ilm, ilm kêrê tişkî tê. Mesel ne pir lazim e. Fêm dikin? Çi ne ê ku lazim ê bê wan nabe yani ilm selê yani ilmê ku bê wan nabe. Ayetun muhkeme ayetekî muhkem çünkü muhkem hukm jê dertên. Wextê te dê ayetekî müteşabih be hukm jê der nayê. Ama ayeta muhkem wek manayê belî ye. Ew sünnetun qaîme ya sünnetekî Resulullah ku piya be yani meruya bîne cî. Ne were. Ew ferîdetun adil ya parekî bi edalet yani ilmê mîrasê. Yani hingî ayî mana dikin baş ew e ilmê mîrasê. Fêm dikin? Şükür. Qediya. Ve ahiru da'wana elhamdülillahi rabbil alemin.